عاشق ہیں والا ہے، تے دھوکا ݙتا ہے لڳدا ہے۔ ہاں، کئی بندے۔ کئی بندے دھوکا ݙتا ہے۔ لوگ عشق شعر بݨن، توں سگریٹ پیوݨا شروع کر ݙتی، وجہ کوئی خاص وجہ؟ بے وجہ، ݙسیساں۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینے ہیں۔ ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ میں آیا ٻیٹھا پمپ تے، تے میں آکھیا ذرا ریسٹ کر تے ول کم شروع کرینے ہیں۔ کم اے ہے کہ او جیڑھا پچھلا کم رہ ڳیا سی پتری والا، او بچی پئی، اوکوں صاف کرݨے تے چا تے پار سٹݨی ہے۔ میں آکھیا ذرا ریسٹ کر گھناں تے ول او صاف وغیرہ کرینے ہیں۔ او والا پاسا تاں صاف کر آیا سے تے ہݨ اے والا ادھا کر ڳیا سے، ادھا بچا پیا ہے، اکٹھا کر تے رکھی ڳیا سے تے والا میں آکھے کل آ تے صاف کر، اڄ ول آیا کھڑاں تے صاف کر۔ پر جلے موٹر وے والا ہی ناکا وغیرہ لائی کھڑن۔ گݙی اڳلی رک ڳئی، ہݨ چلدی ویندی چالان کر ݙے۔ موٹر والے جھلیندے کھڑن، جنہاں دا ہیلمٹ وغیرہ کائنی، انہاں کوں رکیندے کھڑن تے وݙی گݙی کوں رکیندے کھڑن۔ پتری وغیرہ کٹھی کر تے او جیڑھی پمپ تے ٻاہر سٹ ݙتی تے میں ہݨ ویندا پیاں جھلے۔ گݙی دا ڈیزل تھی ڳئی ختم۔ جلدے پئے گݙی دا ڈیزل چینے تے ول ڈیزل چا تے ول واپسی آسوں۔ گݙی اے سٹ تے ول گݙی جیڑھی ہل سٹارٹ کریسی۔ جلدے پئے جھلے ڈیزل چینے۔ ڈیزل وغیرہ چا تے ہݨ واپسی جلدے پئے۔ گݙی کھڑی ہوسی اپݨی تانگھ تے۔ کھوپی پچھوں رکھ ݙتی ہے بھروا تے، تے ہݨ جلدے پئے۔ ڈیزل وغیرہ جیڑھا پمپ توں چا تے آ کے تے گݙی ہݨ کھڑا ݙتی ہے، انویں سٹینے ہݨ۔ ڈیزل سٹیندا پئے۔ کتنا ہے؟ 104۔ ٹھیک، ٹھیک ہے سو۔ چل ݙیو دوائی یار۔ آپ آ سکے۔ شاباش، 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 چیک کرو۔ سگریٹ کیوں پینے؟ او وی ہے۔ کیا وجہ؟ اونویں ہے۔ عشق اچ پینے؟ ہاں، صحیح یاد ہے۔ اتنا نشہ کیویں لڳ ڳئے؟ نشہ لڳ ڳیا۔ عشق اچ ایویں؟ ہاں۔ لوگ عشق شعر بݨن، توں سگریٹ پیوݨا شروع کر ݙتی، وجہ کوئی خاص وجہ؟ بے وجہ، ݙسیساں کل۔ اچھا، صحیح ہے۔ عاشق ہیں والا ہے، تے دھوکا ݙتا ہے لڳدا ہے۔ ہاں، کئی بندے۔ کئی بندے دھوکا ݙتا ہے، ول ہوندی یاد ہے سگریٹ پیوے۔ میں سُݨیا ای عاشق لوگ اکثر شعر و شاعری چ آوے نے۔ تیکوں اے روگ کیویں لڳ ڳئے؟ لڳ ڳئے۔ ہیں؟ لڳ ڳئے۔ چھوٹی جئی عمر اچ وݙا سارا ناں کما ڳئے۔ اچھا۔ اے جیڑھا سگریٹ پینے، اے ول یاد تنگ کریندی ہے؟ اے بھل ویندی ہے؟ کوئی عشق دا شعر۔ ہیں؟ یاد کریندی ہے۔ یاد کریندی ہے۔ سگریٹ پی تے یاد کیتے رکھنا۔ میں؟ اچھا۔ میں جیڑھا کھلدا رہندا۔ عاشق ہے والا ہے۔ پکا عاشق ہے۔ اے نشہ چھٹدا نہیں؟ کیا وجہ؟ نہیں چھٹدا۔ کیوں نہیں چھٹدا؟ کوئی وجہ خاص؟ پتہ ہے۔ خاص وجہ توں میرا پیو نیڑے کیا نہیں توں ڳل دا۔ ہاں۔ نہیں، خاص وجہ عشق دی ہے، میں عشق دا روڳ لڳیا ہے۔ صحیح ہے۔ بس او میسج، او بندے کیتے کوئی میسج؟ او بندے کیتے کوئی میسج وغیرہ؟ کوئی کیا نہیں۔ کوئی میسج کری، جتھے آیا خوش رہے۔ صحیح ہے۔ عاشق ہے، عاشق منے تک بھائی، عشق اچ سگریٹ پیندے۔ لوگ جیڑھے نا عشق اچ برباد تھئے نا، او شر شر اچ آوے۔ کوئی کئی کم اچ آوے، کوئی کئی، توں سگریٹ پیوݨی شروع کر ݙتی ہے۔ ہاں۔ اچھا۔ عاشق ہے بابا، اے نا، عاشق ہے۔ سمجھ۔ اچھا، بندہ ہے، کیا وجہ، کیوں چھوڑ ڳئے؟ وجہ کوئی؟ اے وجہ، کوئی وجہ ہے۔ اچھا۔ ہاں، کوئی وجہ ہوندی، مثال کہ بندہ نہیں ݙس سڳدا، ہے نا؟ اچھا۔ اوندے کول موبائل ہے، میرے کول نہیں، اے وجہ۔ اچھا، وجہ ول ڈھیر ساری ہے۔ صحیح ہے، ول کوئی رولا آپت ہے، کوئی سنگین معاملہ ہے۔ اچھا۔ ہݨ آندی کائے نہیں۔ کیا وجہ؟ ہݨ دیدار کائے نہیں کرویندی؟ اڳے پچھلی دفعہ آئے تھے دیدار۔ اچھا۔ پاول لفٹ نہ ݙینی ہوسی ہے۔ ہاں۔ پر جیڑھے بندہ پاگل تھی ویندے، والا عشق پاگل ہی تھی ویندے۔ عشق دا روڳ لڳا ہے۔ اچھا، اے او آہدے نا، میں ہک شعر سݨاؤں نا تیری نظر اچ۔ لوگ پاگل کیسے ہو جاتے ہیں، دیکھو ایسے ہو جاتے ہیں۔ خوابوں کا دھندا کرتی ہو، کتنے پیسے ہو جاتے ہیں، لوگ ایسے ہو جاتے ہیں۔ ایویں ڳالھ ہے نا، زبردست شعر ہے۔ اللہ سائیں تیکوں سکھ صحت ݙیسی۔ تو بال صحیح کر۔ عاشق ہے مچھرا جو بیٹھے۔ تو میسج وغیرہ ٻیا؟ کوئی میسج کائنی؟ جتھے خوش رہوے ایویں۔ صحیح ہے۔ تیری زندگی کوں روڳ لڳ ڳئی۔ اے ݙو بدمعاش آئے کھڑن کݨک کپواوݨ۔ اڄ کݨک شݨک نہیں کپدی۔ اے ٻیا بدمعاش او کھڑے۔ اے تیار تھیندا پئے ہݨ، بس کم سٹارٹ ہے۔ ہݨ کوئی نہیں بچدا، نہ چھوٹے نہ وݙے۔ او حاجیا۔ ریپر گݙی آئی ودی ہے، ریپر نال کپیندی پئی کݨک تے سویرے انشاءاللہ ایکوں ہتھ لویسوں۔ اڄ دھوپ ہی لڳ ویسی تے سویرے انشاءاللہ ایکوں ہتھ لوا تے ڈھیری لاوݨی ہے۔ اے کݨک ساری انشاءاللہ سویرے ککھ نہیں رکھݨا۔ اچھا ٹھیک ہے، ہک داݨا ہی نہیں بچاوݨا، ساری گھر چا ڄلدی ہے۔ ہاں۔ ہاں۔ نہ، نہ، کٹھی کر تے رکھݨی، گھر نہیں چا ڄلݨی۔ پورے شہر چا یار۔ او پودے نہ توں رکھیاں دے۔ جا اپݨے دا پجے اوں سرے تے بݨائے۔ ٹھیک، ہݨ ہٹاوݨا پوسی۔ بالکل۔ ایہ جا ہٹاوݨی پوسی۔ رل ڳئے میں۔ ہائے، رل ڳئے۔ کہیں سے رلے ہو۔ جنید اڳوں جیڑھے کݨک کپی پئی نا، او ہٹیندا ودے تے میں اے سرے جیڑھا پودیاں دے وچ ہے، او کھڑن سے او میں کٹیندا پیاں۔ ہاں، چوکیدار ہے او۔ ہاں جی ہاں، چوکیدار ہے۔ حالی دیر ہے۔ چاؤ۔ چلو، دیکھو، ملنگا۔ جیڑھی ڈھیری اساں کٹھی کیتی کھڑے ہیں، اڄ او نکلدی پئی ہے تے تھریشر وغیرہ لڳی کھڑی ہے، مزدور لڳے کھڑے ہیں، کم سٹارٹ تھیا کھڑے۔ کو چھک چھک ہمت لا کھڑو، ولا کھڑے، آ جا، آ جا۔ چھک کھڑ ذرا۔ لازمی کائنی۔ او وچ ڳیا۔ ہݨ کھڑو۔ چلو۔ چلو۔ مکالا ہے تہاݙا۔ چلو ہݨ پیدل ہی چاتی آؤ۔ ہیں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔